جانے شب صبح نمائند تو ہی کار من پہ چار کوی بست شداس بکشائے خدایا کہ کشایند تو ہی محمد رسول
करम लेकिन खुश नसीबम गुनाकार तो छु सही लेकिन तो छूसिया रसूल अल्लाह मुशी नसीब क्या छुस खुश नसीब रबन करनऊ यमतस कुन माबूस आखिरी शरीयत यत नाजिल सपुत तो पेट कुरान तो आयव रहमतुक नबी बनित रहमत पैगाम फरमूद लातक न तक न तू मत हो जाओ ना उम्मीद बिन रहमतिल्ला मेरी रहमत से ऐ उम्मती मत गस ना उम्मीद मान रहमत निशन बेफरमूद वमा अरसलना कैला रहमतन अगर चुब गुना गारी चूस मगर तो चूस या रसूल अल्लाह खुश नसीब Yeah.
शक्त चोखा मन वीर अयरम तन लील आन मीर लाशक्त चोखात मन वीर अयरम तन लील आन मीर लाशक्त चोखात मन वीर अयरम तन लील आन मीर लाशक्त चोखात मन वीर अयरम तन लील आन मीर लाशक्त चोखात मन वीर अयरम तन लील आन मीर ज़ियाफ़ताबे मुरसलीन अयरम तन लील आन मीर गई शादा शे दिल यकीन अयरम तन तोहि मान मान ए मोहम्मद दे गई मनवा
گئی منوار آسمان زمین آئی رحمتن للعالمین گئی منوار آسمان زمین آئی رحمتن للعالمین تو اس کریا کا مان مان آئی محمد تیار کرمت ایم ٹی آئی والوں ہم بورڈ جو کیسٹ ایم ٹی آئی نشان چھا ہر جائے تابان چوکت شاہ زر زر چھوچ وائی مبتلا ہر جائے تابان چوکت شاہ زر زر چھوچ وائی ہر جائے تابان چھوکس شاہ زر زر اچھوین منتلا کات برحق زروی نازنین ای رحمتن للعالمین برحق زروی نازنین ای رحمتن للعالمین برحق زروی برحق زروی برحق زروی رسول نازنین برحق زروی جانوند برحق زرائے نازنین اے رحمتن للعالمین برحق زرائے نازنین اے رحمتن للعالمین
برحق زیرا اے نازنی آئے رحمتن للعالمین برحق زیرا اے نازنی آئے رحمتن بل یقین اے رحمتن للعالمین
وتہ وتہ چھ ونی دوان کت چھ وہی دار گوان وتہ وتہ دار گوان وتی وتی آری فنی دوان کت چھے وہی دار تیرو خود رو بھول امین ایرم تن لیل علمین تجرو خود علمی ارم تلیل جبریل امین وت وت عارف ونجوان کم دپان کت چھوائی درگاہ ویوان وت وت از عارف ونجوان دپان کت چھ نبی اسوائی درگاہ ویوان تت رو خود روح المین کت پٹ رو کیاز رو کت پٹ رو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آوک وقت جبریل امین علی نبی علیہ الصلوۃ والسلام آیت سلام گزرو جبریل امین سلام یاد گزرو امدا فرموس سانو نبیو یورے یورے اے اخیوان خبرا اخیوان نربی پوٹ کوسس بایس یل نبیو فرمو سے اخیوان خبرا اے کش بائیوان خبرا دل مبارک گوتان تس جبریل امینس دوپن کس لچس سون ساسن پیغمبرن پتن یہ نبی میچ دپان کش بائیوان خبرا دپان از دوستو دل مز گو جبریل امینس خیالا بنے آسہا تو یمس کس آسے وہی انا در دنیا اگر بہ آسہا تو یمس نبی اس کس آسے وہی انا در دنیا یہ گوز دل مز خیالا نبی اس سوری آسان مویان تت پرما چاسان کے دپان تریم لاٹھ سمام شریف سم وقت شیرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتی فرموس تل جبریلو جبریلو میں ون تو چکشی تتی وائی ونان
دپن دوپس جبریلن دوپس جبریلن یا رسول اللہ ستو پردو تل چھم تتہ ندا گژھان سو ندا چھس بہ بوزان یہ تت مز کینچا چھم آسان کورمت بیان در دنیا وسط چھس تہندس خدمتس مز تہ عرض کران فرموس جبریلا جنازہ آئے سرے کورمت یہ کس چھ تتہ وائے ونان عرض کور جبریلن یا رسول اللہ دو ست ساس پارس چھم اگر برو پک نور چھٹ سیتن دو ست توائی ساس پارد زد پینم بیکان فرمو وسائن رسول محترم اے جبریل آزیل گسک وہی ہند گسی صدا یہ وہی بوزک پرد تلز تھود پردو تل دز نظرا کسی وہی ونان دپن یہ فرموک جبریلس تریم لاٹ سمام شریف سیران گو جبریل دوران کیونس کال گو آدھا عرش مجید پیٹ گئی صدا دپان جبریل امین پکی برو پرما دزنم مگر حکم چسکر مترسول خدائن صلی اللہ علیہ وسلم دپان یل پک برو یم پرد تلن تھود یم پرد تلن تھود پردو تل دس نظرا تریم لاٹو سمام شریف ستے پشیرا رسول خدا دوپس جبریل امینن ہرت چک پانے بنت چک پانے میں کت گیام دلس گمانے بنیا سات توی کساسے وینانے خود خود رسول اللہ چپانے لیکن شرع شریعت یہ نہ مانا نہیں کیا اس نے مانا شرح کاتمنے نبر شرحس منصورن جلو دتنس رسول خدائن دپنس منصورو سرس پاش کرت منصورو سیر بازرس تروت توائی شرح چپاون کیا شرح چلا الہ الا اللہ محمد رسول اللہ خدائق ہے وہی عبادت کے لائق ہے اور محمد اس کے پیارے رسول ہے مگر یل یمو مزلو نیران چھ یل کنسن زان چھس گسان کنسن دامن چھرٹان سچس ناو انسان کران سچ سوری سوری روحن یت بازر ہاوان تت چھس ننان خود خود رسول اللہ رسول اللہ چھپنے توئی پیو ون وت وتف بن دان کت وائے درگو یوان تت رو خود روح المین اے رحمتن للعالمین نئی طور ویپان علم و کلام نئی طور ویپان چھ رام رام نئی طور ویپان مذہب تو دین نئی طور ویپان مذہب تو دین اے رحمتن للعالمین کیا کر تم شائی بے خبر کیا کر تم شائی بے خبر اج درمس لگ میت کم کم جانوار اج درمس لگ میت کم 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 جانوار سر را وچھو سر را وچھم سردار چین اے رحمتن للعالمین دس بستا ورزو نیاز عبدالکریم چار ساز بس چھو تو ہی تسمیت یاورین اے رحمتن للعالمین